لاڙڪاڻي مان اوهان کي آگاهه ڪنداسين، لاڙڪاڻي جي عدالت ۾ قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار کي عمر قيد جي سزا ٻڌائي ڇڏي آهي. لاڙڪاڻو ٿرڊ ايڊيشنل سيشن جج نياز حسين سومرو جي عدالت ۾ قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي پنج جوابدارن کي عمر قيد جي سزا ٻڌائي ڇڏي آهي. عدالت سزا ٻڌايل جوابدارن ۾ رفيق احمد، قربان علي، وريام، محمد نواز جاگيراڻي کي عمر قيد ۽ 2 لک ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي آهي. لاڙڪاڻو جوابدار مٿان مقتول سلطان احمد جاگيراڻي جي قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي کين سزا ٻڌائي وئي آهي. 2017 ۾ ڳوٺ ٺارو خان جاگيراڻي ۾ سلطان احمد جاگيراڻي قتل ٿيو هو، جنهن جو ڪيس مقتول جي پٽ امتياز جي فرياد تي اٺ جوابدارن مٿان داخل ڪيو ويو هو. لاڙڪاڻي مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، لاڙڪاڻو جي عدالت ۾ قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار کي عمر قيد جي سزا ٻڌائي ڇڏي آهي. لاڙڪاڻو ٿرڊ ايڊيشنل سيشن جج نياز حسين سومرو جي عدالت ۾ قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي پنج جوابدارن کي عمر قيد جي سزا ٻڌائي ڇڏي آهي. عدالت سزا ٻڌايل جوابدارن ۾ رفيق احمد، قربان علي، وريام جاڙو خان، محمد نواز جاگيراڻي کي عمر قيد ۽ 2-2 لک ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي. لاڙڪاڻو جوابدارن مٿان مقتول سلطان احمد جاگيراڻي جي قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي کين سزا ٻڌائي وئي آهي. 2017 ۾ ڳوٺ ٿارو خان جاگيراڻي ۾ سلطان احمد جاگيراڻي قتل ٿيو هو، جنهن جو ڪيس مقتول جي پٽ امتياز جي فرياد تي اٺ جوابدارن مٿان داخل ڪيو ويو هو. خبر اوهان سان شيئر ڪيون پيا، لاڙڪاڻو جي عدالت ۾ قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار کي عمر قيد جي سزا ٻڌائي ڇڏي آهي. لاڙڪاڻو ٿرڊ ايڊيشنل سيشن جج نياز حسين سومرو جي عدالت ۾ قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي پنج جوابدارن کي عمر قيد جي سزا ٻڌائي ڇڏي آهي. عدالت سزا ٻڌايل جوابدارن ۾ رفيق احمد، قربان علي، وريام، محمد نواز جاگيراڻي کي عمر قيد ۽ 2-2 لک ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي آهي. لاڙڪاڻو جوابدارن مٿان مقتول سلطان احمد جاگيراڻي جي قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي کين سزا ٻڌائي وئي آهي. 2017 ۾ ڳوٺ ٺارو خان جاگيراڻي ۾ سلطان احمد جاگيراڻي قتل ٿيو هو. جنهن جو ڪيس مقتول جي پٽ امتياز جي فرياد تي اٺ جوابدارن مٿان داخل ڪيو ويو هو. بيورو چيف لاڙڪاڻو منور رند لائين تي موجود آهي. جي منور آگاهه ڪجو. آجي لاڙڪاڻي جي عدالت قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي پنج جوابدارن کي عمر قيد ۽ 2-2 لک رپيا ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي آهي. ٿرڊ ايڊيشنل سيشن جج نياز حسين سومرو جي عدالت قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي پنج جوابدارن رفيق احمد، قربان علي، وريام جاڙو خان، محمد نواز جاگيراڻي کي عمر قيد ۽ 2-2 لک رپيا ڏنڊ جي جيڪا سزا ٻڌائي آهي. جوابدارن مٿان مقتول سلطان احمد جاگيراڻي جي قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي کين سزا ٻڌائي وئي هئي. 2017 عيسوي ۾ ڳوٺ ٺارو خان جاگيراڻي ۾ سلطان احمد جاگيراڻي کي قتل ڪيو ويو هو. اڄ اهڙي ٻڌڻي ٿي ۽ جنهن کان پوء عدالت انهن کي سزا ٻڌائي ڇڏي آهي. جي. مهرباني منورين آگاهه ڪرڻ جي لاء.